تورکیه‌ده سئچیملر سونا چاتدی. بیرینجی آشامادا سونوج پارلمان سئچیملرینده جمهور ائتلافی‌نین چوخونلوق گتیرمه‌سی ایله سونا چاتدی. یئنه ده اردوغان و اونون جمهور ائتلافی‌نین مجلسده چوخونلوغو تشکیل ائتدی. جمهورباشقانلیغی سئچیمینه گلدیگینده رأیلر و اویلار 50+1 فایزه گلمه‌دیگینه گؤره گله‌جک دوره قالدی. بیر نئچه گوندن سونرا، بو آیین 28-اینده یئنه ده تورکیه‌ده رجب طیب اردوغانلا کمال قیلیچداراوغلو رقابت ائده‌جکلر. تورکیه‌نین آغیر اقتصادی دورومونا باخمایاراق، تورکیه‌ده اساس حقوق و آزادلیقلارین زده‌لنمه‌سینه باخمایاراق، تورکیه‌نین ایچ و خاریجی پولیتیکاسیندا دنگه‌سیزلیک و گرگینلیگه باخمایاراق، AKP جمهور اتفاقی ایله برابر چوخونلوغو مجلسده تشکیل ائتدی. تورکیه‌ده حقیقتاً بیر جدی پولاریزاسیون، یعنی قطبلاشما گؤزه چارپیر. بو قطبلاشمانین ساحه‌سی یالنیز سرمایه و امک ساحه‌سی دئییل، یالنیز گئنل یوخسوللوقلا یئنی اولیقارشی‌نین یارانماسی دئییل. اینتلکتوئللرله محافظه‌کارلار آراسیندا گئنیش بیر دره آچیلمیش بیر دورومدادیر. سینان اوغان فنومنی ده بیر یئنی فنومن اولدو. 5 آرتی فایز سسی ایله بو آرادا دنگه قوروب اؤزونه بیر پوزیسیون قازانماق ایسته‌ییر. آمما آراشدیرمالارا گؤره سینان دوغانا وئریلن سسلرین بیر آرادا اولماماسی و چوخ فرقلی کسیمدن گلمه‌سی ده ایضاح اولونور. سئچیملرده 20 ایل AKP اقتداردا اولدوغوندان سونرا و آدین چکدیگیم گئنیش و درین پروبلئملرین وار اولدوغو زاماندا یئنه ده اردوغان و اونون اتفاقی‌نین پارلمان سئچیملرینده چوخونلوغو گتیرمه و جمهورباشقانلیغی سئچیملرینده یئنه ده اردوغانین رقیبی کمال قیلیچداراوغلوندان داها چوخ سس گتیرمه‌سی‌نین سببلرینه دوشونمک لازیمدیر. ایلگینج اولان، بعضی آراشدیرمالاردا اردوغان و جمهور اتفاقینا سواد یؤنوندن آشاغی اولانلار و میللت اتفاقی و قیلیچداراوغلونا سواد سویه‌سی‌نین یوکسک اولانلارین سس وئرمه‌سیدیر. ایکینجی فاکتور، اکونومیک جهتدن بؤیوک شهرلرده یاشایان اینسانلارین درین یوخسوللوغو حیس ائتمه‌سی و اونا رئاکسییا وئریب کمال قیلیچداراوغلو و آلتیلی ماسایا سس وئرنلرین اؤنده گؤرونمه‌سی بیر طرفدن و بالاجا شهر و کندلرده بو یوخسوللوغو لازیمی قدر حیس ائتمه‌ین و یا حیس ائتمه‌یه شرایطی اولمایان بیر دورومدا اولانلار، یعنی اساساً یوخسول کسیملرین اردوغان و اونون اتفاقینا سس وئرمه‌یی باشا دوشمک اولور. بیر باشقا فاکتور کمال قیلیچداراوغلونون علوی اولماسیدیر. بیرینجی آنالیزیمده کمال قیلیچداراوغلونون علوی اولماسینی آمریکادا قارا دریلی حسین اوباما ایله مقایسه ائتمیشدیم. و کمال قیلیچداراوغلو گئنلده سس آلیرسا و گله‌جک جمهورباشقانی اولورسا، تورکیه باشیندان کولتورل و دوشونجه جهتیندن گئنیش بیر رئفورمون کئچیرمه‌سینی آنلاتمیشدیم. آمما بیرینجی آشامانین سئچیملری‌نین سونوجو بونون عکسینی گؤستردی و تورکیه‌نین کامواویو و یا افکار عمومی‌سی گئنیش بیر کولتورل رئفورمون کئچیرمه‌سینه حاضیر اولمادیغینی گؤستریر. بو، البته، 21 ایل بیر محافظه‌کار دینچی حاکمیتین اقتداردا اولماسی و سنی‌چیلیگی کئچن 20 ایلده تبلیغ ائتمه‌سی‌نین سونوجلاری‌نین بیری کیمی باشا دوشمک لازیمدیر. باشقا و اؤنملی فاکتورلاردان بیری مئدیا ساحه‌سینده چوخ عدالتسیز بیر دورومون اولماسیدیر. اردوغان 91% فایز تورکیه‌نین مئدیاسی الینده اولاراق رئکلام و تبلیغاتینی اؤنه آپاردی و حتی بعضی خبرلره گؤره تامام دؤولتین مادی امکانلاریندان یارارلاناراق اؤز سئچیم رئکلاملارینی اؤنه سوردو. آمما قیلیچداراوغلو یالنیز اؤلکه‌نین 9% مئدیاسینا دایاناراق سئچیم چالیشمالارینا داوام ائتدی. بو مئدیا و سئچیم چالیشمالاری ساحه‌سینده عدالتسیزلیک ائتکیسینی قویماسینی دا سئچیم سونوجلاریندان گؤرمک اولور. سئچیملرین سونوجونا تأثیر ائدن باشقا فاکتوردان آد چکه بیلسم، اردوغانین و جمهور اتفاقی‌نین استفاده ائله‌دیگی سالدیرغان، یالان اتهاملارا دایاناراق رقیبینی میداندان چیخارتماغا چالیشدی. و بو شیوه‌نی اؤلکه‌نین 91% فایز مئدیاسی‌نین الده اولدوغو و حتی دؤولت امکانلاریندان استفاده ائده‌رک سئچیم رئکلامی‌نین اؤنه سورمه‌سینی گؤرمک اولور. آمما گئنلده، باخمایاراق کی، خالق یوکسک سویه‌ده، یعنی 90-ا یاخین فایز سئچیملرده اشتراک ائتدی. آمما حالن گئنیش بیر کیتله، چوخلو اینسانین سسلری و رأیلری سئچیم صاندیقلارینا یانسیمامیشدیر. 6 میلیونا یاخین اینسان سئچیملرده اشتراک ائله‌مه‌میش. 1 میلیونا یاخین اینسانلارین سسلری بو سئچیملرده هر ندنسه ابطال اولموش. یاریم میلیوندان آرتیق یئنی گنجین ایکینجی دؤور سئچیملره قاتیلماسینا شرایط یارانیب و بو واسطه ایله گئنلده 10 و یا 11 میلیونا قدر سسین و اویون میدانا گلمه‌سی سؤز قونوسو اولا بیلر. آمما بیر شئیه ده اشاره ائتمه‌ییمیز لازیمدیر. باشقا اؤلکه‌لرده یاپیلان سئچیملره باخدیغیمیزدا، گئنلده ایکینجی دؤوره قالان سئچیم، بیرینجی دؤورده یوکسک سس و رأی گتیرن ایکینجی دؤورده ده قازانان محسوب اولا بیلیر. بو، البته، او دئمک دئییل کی، مخالفلر و یا کمال کیلیچداراوغلونون اتفاقی ایکینجی دؤورده هئچ بئله سس گتیره بیلمز. هر ندنسه بعضی حادثه‌لر، حتی بعضا دنگه‌لرین پوزولماسی ائله‌یه بیلر گئتدیکجه بیر باشقا ائتلاف و اتفاقا سسلرین کایماسینا و گئتمه‌سینه سبب اولسون. تورکیه‌نین حقیقتا ایچ و دیش ساحه‌سینده جدی دییشیمه احتیاجی واردیر. بو سئچیملر تمام کامواویو آراشدیرمالارینا رغما سئچیمین بیرینجی آشاماسیندا ایشیق بیر یول گؤسترمه‌دی. عجبا بالاجا بیر امید جمهورباشقانی سئچیملرینده تورکیه‌نی دییشیمه طرف گؤتوره بیلیرمی؟ بو سؤالین جاوابینی مایین 28-ینین سون ساعاتلاریندا بیله بیله‌جه‌ییک.